اللہ تعالیٰ فرماون یس میں مشرہ ہے کیا مشرون اللہ تعالیٰ بانگی نیرن تو چانگی اچن اس ونن کاشر پہ صبح دراو کرتان آو رات آ من جوان آخ دپن ہے امس کروڑ بجس روپیس یہ نا کاروبار پھلت مگر اس میں یہ مے نیو سچم دیوان کہین سچ میں توڑ واپس وتھن یمس دار سچ میں یون سچ میں ہون بگوس پریشان یل تم واریا جھوٹ کاروبار ون مے سن تی ون تم کیا کیا ون نتس برادر اخ چیز بوز دپن کیا نتس یل کا انسان واریا کاروبار تھاپ سن کیا سن دب بہم نسب کشیر ہمن مل کیا ہمن یہ پنی جائے آسیس اراد بہمن کیا نسب تحصیل ہمن مل تیوت کاروبار زیٹھ آئے امس گوڈنک نقصان جو تمس گھن سہ اللہ تعالیٰ سن نظر من گرن کیا گوڈنک نقصان مسلمانس گوڈنک نقصان یہ سہ گرو خدا سن نظر من وجہ چھ کہ دنیا بنو تم مقصد زندگی تم سمجھ کہ بہت کامیاب یل بہت زیادہ کھت زیادہ مالدار آس یل کہ یہ ضرورت کیا اس گوڈنک نقصان پتہ ون مے تمس یہ تمس بوز سہ میان برادر آ ث دپ بہ زیٹھ تراو کاروبار تو شاید گھس مے رزقس ہریر مے دس تہ ہیکن گھت کی مے دس یہ تائے ور رزق مقصوم پٹ کن چھ ٹینکی لگت ات من آبس ساس لیٹر یا زہ ساس لیٹر چلو اس ونو ساس لیٹر آب چھ کت من ٹینکی چھ پٹ کن ات چھ بن کن نس لگت ٹینکی چھ برت ہور تانت ٹینکی چھ برت اخ نس اگر لاگوس ام من کوتا آب نیر ساس لیٹر نیر ث اکس تل من روزس پتہ کیسا اگر ثور نس لاگوس ات نیر نا ثور ساس کن ساس نیرس ساس نیر توت ات انسانس دھوکہ یم نزکن تہ آب ہم نزکن تہ آب یم نزکن تہ آب ہم نزکن آب ثور نژو کن آو آب امس باسان کہ ثور ساس لیٹر نیرن ام من مگر تک چھ ساس من کتا چھس البتہ گھس تقسیم اور یم مز اور ہم مز اور یم مز یل کہ مسلمان واریا زیٹھ کاروبار کر پانچن دہن کارن سن تھف اکس کارس نا کاروبار گھس آسن کاروبار گھس آسن حلال کاروبار گھس آسن مگر تھپ سن واریاہن کارن کھل آس نا لاسٹس بھی کی یہ تمس مقدرس آس البتہ پریشانی بڑس اک بزرگن لچھ مثال ات دون بادشاہ اس بگراون کنک اکس نفرس دون اک کوینٹل کوتا سری گھن اک بور ہت دتی برن بورہن پتہ تم سی تور سہ بہر انان کت من کیا بہرحال اک شخصن یل وچ ات بہر من دن اک کوینٹل سہ گو ٹور بہر ہت کچھ سہ گو ٹور بہر ہت اس ات بگراون اس کنک ام کر بادشاہ اطلاع نہ شخصا اخ آمت ٹور بہر ہت امس کیا کر یا چس ترے خالی کڑنی اکی دموس اس اصول چونکہ بادشاہ اس تم دپ یت گوس نی خالی تی نیرن کی اہس کان بور گوس نی خالی نیرن کی مگر دموس تو تو یوت اس باقین دن دبنس امس تراو پنچو پنچو کلو کس ترائنس پنچو پنچو کلو کتن چورن بہرن منس سوتیاو اکی کوینٹل ہت مگر پریشانی گئیس تمس پی چور بہر اننی چورن بہرن پیس گنڈ کرن تمے ژور بہر پے تمس الگ الگ پھیکن پہ تلنے اگر اکی تجن سہل تو آسان تمس کوتا گیور گی گیور آس واریا تھکاوٹ تھی گئیس مگر ژورن بہرن مز ان تم ژور کوینٹل کی سہ آو کوینٹل ایمان ولس گھس آن دل جگرس یت لکھت دل جگرس یتن کیا یہ رزق اللہ تعالیٰ مقدر تھومت بہ کر کاروبار چاہے زمینداری کر چاہے دکانداری کر چاہے ملازمت کر مے میلے تیت یوت نا مقدرس تمہ علاوہ میل نی کہین اس ایمان ولس یقین آن ات پہ کیا حدیث پاکس من رزق مقصوم رزق آو تقسیم کرنا تمے ساتھ یم ساتھ انسان ماجی نس شکمس من اس الحمد للہ اخ شخص پنس اولادس زوم سوزن دلہ سوزن بمبئی سوزن پڑھنے خاطر سہ گڑ وچن کہ امس کوتاہ خرچہ لگہ وتہ وتہ آج سوزن اے ٹی ایمس وے ٹی ایمس مزہ نیران آز گو ام سوز پن اولاد بیس شہرس مز مگر پور انتظام کورن بلکہ علاوہ تھونس خرچہ دت یل پروردگارس پن بندہ آ دنیا من سوزن کیا پروردگار آس نا تین تند رزقک انتظام کرت کہین سہ گڈنت کرت مجھے بند سوزن دنیا من امس رزق ضرورت اس لیے یقین گھس آن کہ مے میلے تیوت رزق یوتاہ مے رزق مقدرس
البتہ حلال طریقہ چھس کماؤن کیا حرام طریقہ کر کمو تو اچھی استوتی